السلام علیکم، امید کرینا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ تہاکوں اے وی پتہ ہوسی کہ یار میرے نا کم از کم اڄ 2 مہینے تھی ڳئے، 3 مہینے تھی ڳئے، میرے ولاگ کائنی آندا پیا ہئی۔ یار میرے کل وی کچھ میسج آئے پئین کہ بھائیاں دا یار تیݙا ولاگ کیوں نہیں آندا پیا؟ یار مسئلہ اے بݨا کھڑا ہئی، ہک تاں مصروفیات دی وجہ ہئی، ݙوجھا ٻئی ڳالھ ہے کہ ساݙے کول نیٹ ورک the بڑا ایشو ہے۔ انشاءاللہ کوئی تھوڑا بہت نا نیٹ دا خرچہ کرینے، او کر تے ول دوبارہ انشاءاللہ ڈیلی ولاگ وی آسن تے ڈیلی لائیو وی آسوں انشاءاللہ۔ کیونکہ اڄ مہینہ ݙیڈھ تھی ڳیا نیٹ ورک the, جݙݨ دا محرم توں بعد نیٹ ورک the اتنا ایشو ہے کہ نہ کوئی واٹس ایپ تے کوئی کم تھیندا پئے، نہ یوٹیوب تے کوئی ویڈیو ویندی ہے۔ اگر ٹک ٹاک تے وی اپلوڈ کروں ویڈیو تے کم از کم 2 ݙینہہ، ہک ݙینہہ اپلوڈ کرینے، ݙوجھی تاریخ ونڄ تے انشاءاللہ اپلوڈ ونڄ تھیندی ہے۔ انشاءاللہ اللہ خیر کریسی، ایویں ہک یا 2 ݙینہہ تک نیٹ دا کوئی پرابلم آندا پئے، نیٹ انشاءاللہ جیویں سیٹ تھیندے نا، نیٹ جیویں سیٹ تھیسی، اوں توں بعد اللہ خیر کریسی، اوں توں بعد فوراً آپاں انشاءاللہ یوٹیوب تے محنت۔ میرے بھرا نویں آندے پئین، جیڑھے نیو میرا یوٹیوب چینل ݙیہدے پئین، جیڑھے نویں آئے ٻیٹھن، تے میں بھراواں کوں ریکویسٹ ایہو کریساں کہ یار پلیز سبسکرائب کریسو، ٹلی کوں دبیسو، تے انشاءاللہ اللہ خیر کریسی، میں 2، 4 ݙینہہ تک نا مصروفیات ہن، کوئی تھوڑے ذخیرے شخیرے دا کم تھیندا پیا، اے ݙیکھو ماشاءاللہ، اے ݙیکھو، اے تھوڑی ٻوٹیاں شوٹیاں لاوݨیاں ہن، کوئی تھوڑے جیہے نا کم پیا ہئی۔ کچنال مزے کیتی آندی ہے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، اے ݙیکھو۔ کوئی تھوڑا بہت ذخیرے دا کم پیا ہئی، او ذخیرے دا کم کروائے، حالی وی کوئی تھوڑا بہت رہندا پئے۔ انشاءاللہ جیویں وی اتھوں میں ایویں کم میرا ختم تھیندا ہے، تے انشاءاللہ پہلے انشاءاللہ یوٹیوب تے کوریج کریسوں۔ ماشاءاللہ کمال سئیں، کنواں دی ٻوٹی۔ واہ سئیں واہ، گھر دی سبزی تے ول سبحان اللہ سئیں ول۔ تھوم وغیرہ ہر چیز۔ اے ݙیکھو، اے پروں تھوڑا بہت نا بغیچہ لوائے، کوئی کھاوݨ پیوݨ دی ٻوٹیاں شوٹیاں۔ تہاݙے ہک سبسکرائب نال بندہ اڳاں نکلدا ہے۔ تے واچ پورا کیتا کرو ویڈیو کوں۔ انشاءاللہ ایویں 2، 4 ݙینہہ دے اندر اندر دوبارہ انٹری مریسوں آپاں یوٹیوب تے، کیونکہ یوٹیوب آپاں چھوڑ نہیں سڳنے۔ یوٹیوب آپاں اپݨی جان ہے، انشاءاللہ یوٹیوب تے کم ضرور کریسوں۔ اے نکا جیہا ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ بھائیاں کوں ݙسوں انشاءاللہ یوٹیوب تے دوبارہ آندے پئے ہیں، ٹینشن نہیں لوݨی، اللہ خیر کریسی، اللہ نگہبان۔